Il la voit partout. Dans Il ses attend debout, debout, stories. une rose à la main. Non, non, pas rien Dans de ses love stories. Dans ses love stories. Il la voit partout. Il attend story. debout, debout, Dans une rose à la main. Story. Non, non, pas rien de Il me n'est pas la peine. Il la voit partout. Il attend debout, debout, une rose à la main. Non, non, plus rien ne le retient. Dans ses love stories. Dans ses love stories. لو سمحتي قولي لي، انت اللي خليتيني اغير شعري وغير لبسي وغير كل حاجه، فهي حتى خليتيني احط ميك اب مش شكلي. انا ليه غيرت شكلي؟ اول مره اشوف كريم بالحاله دي. فعلا متوقع ايه يعني؟ عايز تشوفه ازاي يا عم انت غبي؟ خلاص بقى، على فكره هي مرات خالكو يعني انتوا كمان. انت عارفه ان هي في مطار اسكندريه بقالها 3 ايام او يومين، انا مش عارفه، ومش عارفين نوصلها لان العربيه بتاعت بابا امبارح كانت عند الميكانيكي والنهارده هتلاقي التاني. خليني ابوس ايدك. ايه اللي حصل؟ عملتي ايه؟ الحقيني، عملت مصيبه. يا نهار ازرق، يا لهوي يا لهوي، بجد ازاي حصل كده؟ انا لازم انزل اقول لجوليا.